سلام أستفلا لي محرم داتا هتان باولوس ترخيبو ناولو بوستي قبرلو بعد هيجي تبقى سمع باولوس ترخيبو زيهم حقناتهم كساخن دايزي بالحبيرنا نري انتكم بزعبه هتان باولوس ابز ساعات زلو تتخكرني حبريتاون نباكم كبصحي بسم الله الرحمن الرحيم نسو وصي كابت ختم بتقولع وصي كاب ختم قداماي ነገር هات انغست ناي صلمات بتعمي فرح له بعلو وصي كابت ከተማ ወይ ሰብ አለው ሙዝ ዝመርሖ ሰባት ሓሚኦም አለው ታይቱ እዚ ሓቢርና ንረንተኸው ናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊትማ ናብ መቀለ ካትዩ እና ተባሃለዩ ከዛሬ ጀምሮ የኢትዮጵያ መከላከያ ሰራዊትና ፌደራል ፖሊስ ወደ ትግራይ ክልል ከተሞች እንደሚገቡ የወጡ መረጃዎች ያመላክታሉ። ሰበር ዜና ተሰምቷል። የኢትዮጵያ መከላከያ ሰራዊት መቀሌን ጨምሮ በትግራይ ውስጥ ወደሚገኙ ካምፖች ሊገባ እንደሆነ ተሰምቷል። ብዛዕባ ዞን ሓቢርና ክንሪና ሞኒካ ድማ ብዛዕባ ዕርቂ ህግደፍን ህወሓትን ዝበለቶ ነገርኒ አነ ኤርትራውነትኩም የጠራጥረኒ ነዞም ስተሊንን ደደቢት ሚዲያን ድሪኦም አዴታ ኣብ ኤርትራ ብዙሓት ኣለዋ እቶም ሰባት እዚኣቶም እስተሊንዶ ደደቢቶ ኣብቲ ዓድን ድሕር መፅኦም መንእሰይ ኤርትራ ጉመዶም በልዋ ነዚኦም ካልኦትን ሓቢርና ንረንትኸውን ንዓኹም ከስሑን ከዘናግዑን ዝኽእሉ ናይ ሰሙዝ ቪድዮታት እውን እኔውና ሓቢርና ክንዘናግዕ ኢና ቅድሚ ግን ነዝገዛ ሓድሽ ሰባት ኣለዎም ሰብስክራይብ ብምግባር ናይ ቻናልና ቤተሰብ ኩኑ ከምኡ ድማ እዛ ቪድዮ ኩሉ ሰብ ክሪኦ ስለዘለዎ ላይክ ሼር ምግባር ከይትርስዑ ናብ ቪድዮና شير أسي شير لايك كم عينة تودي دس الدركي أنا دفتوا عينة تودي هفتام جزا زلوا مكينا زلوا شكرا نادي لما نمزي نقر كيف مستيقن درنا دنقلي Oh my God كني دعد ميخي 10 شعاتة إسران كتر مسير كنيركي زين كلن كتب لن زصنحت مالتو يا امنا صنيحه مጨረሻ فحبيلاتو نسخس 10 شعات عامت راي خغيرخي من يبلخ غالي سخي انت تتفتو يا عينه تودي زبلخيو تا حنت ነገር እንድሕረልያ ክትግኒ ይኺ እሳ እንድሕር ዘይልያ ግን ቅበጽ የዛحفتي عتا قدس كو إيخا قداو خلوكم نسخم نعيك تملسوا لي زدلي حانت حتى نيتو كلكم زمسلكم او كومنت تصحفوا ليكم تحطوا خصمعكم يو ذات اكيد استملسوا لي فاري سمعت ديو مرجع ديو ويس كاوتسرنا وجه لخونه نغري شفتوا تختتلتي تحطوا سميعهم مالكم فاري سمعت ديو مرجع ديو ويس كاوتسرنا وصا لخونه نغري يزولنا زلو نسخم زمسلكم او كومنت تصحفوا لي كمون سبات او كومنت تصحفوا ونراكم كا حسابكم كتلاوطوا تمرت توسدوكم الى تسفا يقبر نغتل الشيء زعترك فيها قنجا بيبي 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 أريكي أرماد الرا زعترك فيها زع بحدش ملكة بحدش ستايل يا بيش أو تنقع أو تنقع وي بيبي بيب نالخي انا مكينه كلاك خمس الخانه برو هميلات مصكا اشي حدا حاونا خان شيطان ملخت لني يبلنا له اسكي تا ملختو نسمعيا شيطان خطقطني حاضركا كيشفلقنا حاضركا خصوغنا حاضركا منم ديتقم دقاس حماق لي تحديره انت غتقم خوفو غير وردا قعقع انا دقاس تقوق حجي خداك انا فر برد بزونه تسيا انت غتقم قمد بشتي انا ودي نا تفطوا شيطان زلوا تفطوا تالكم شرغور لخسمعني من ما يتقمن خطقطنا خوغنا حدير من اند تريولا غطي عين غطي حاو تسيا من تكاليت حديره شيطان خطقط جفلق حديره وزا قعقع جاء تقام حجي من ما يتقامن نعرف تسعد حدا مو ليتي فرق ليت حجي عيني حاول دكه تقوق تسيا هاودي بشتي اخزي اتو ساعات سامع عايزين كان شيطان صحيتني شيطان كم زغيرن እንዳወልና ነበር شيطان توساخو ترى قدفنا تاي بزخونه زحاوي شجركم بعلكم فتحوا امونغو حواتينا ات حوات
تسعسعيتهم رأيهم بجنب مالتي درف خطفوا لكم أمو همين داولا 5 لو رأيهم هو حوار بقى زماننا مغلل تخينا انتي دالك حيس كالي مسيخة أمبول حيزلك مسيخ مبراه تغزا خطولو برهان تعدل زودي نعبل اتوا ريح جبا حقوي نزيا بزيا تولعه بزيا تطفى بمنتي تطفى لك بباتري وا ناي منتي باتري بخومي سلطني لا انا دا حسبو ما حقوي لو ما انت نزيا بباتري في خياس كسبريا صباح بمنتي كركا تبره انا طنقلاي دي ناي صباح دا فطاري يفلت ازكو ناي طنقلاي ناي ود طنقلاي يكونن ازي انت تسراسي نون دايك تبره تغل نصباح سلميت كي اخاطول دا حان زودي نصباح حبتنا بره عركي مرعلنا ويا حدر ايش مو اندحر صباح بمنتي تبره بره عركي تفلطني خلوا هندي اي سدنني خلاي معلتونا ويا حدر وي ابا حبا يردا كان ليت كاغبر ودي وما زعما براه تداخن فتنا دحجب زخلها ابو خان وحندي بحنت فتنات في اخي يا رخا أعرف هذا كم زيادة سلتني نهر كم زيادة سلتكم كل جزء مالتي بزا بتردفوا ولا حنت زجمي ولا صوصتي جنة ودنا ويتعلق من الفتنة أنا قاعد أطلع أضرب كويسو بنتها ما كنعناك دعلا أنا بعد هتفل التاني ولنا انت خصها أنت حويت هوكي كوين يوغي تفلتني أو تيولي تا أو تغيزا حمام أطعم مكاري بوزع دامك فستنكم وتكويك أو تغيزا باي إرد وقال مالي سؤتي هو نورمالي ترقاق عقادم نفا تانا قاعدك رقاق عقادي بوتاك ويخاتي خيو عقادي بوتاك عقادي أو تيولي ترى أتو تغير خلاص خطلوا خالك وينين ترى أري متغم لقرم ايديا هون كتو كده تاسي كده خفن انت بابا هون كتفك زلخان قرندو حتى صوص كفلتا حتى فكيره ارغان زرغان كندي غزعت خون صايس لمو تفكر كندي غزع اتا فقرك عويه يبنشتي انت باباي لمن خفكرك انت نفاس تا سويت حقوسيا سويتي حقوس اغرويتنا هو انت قول جمير يعني طيب هو عزيز حموتات فينا مالدي ترى سدي جملا حنوتات يزبحال وي كاودي نابو نمن هبو تبال مثل حز سريح الله واي بدنقل هيدو انت قالي قول عادي كونكن كم يزبلك زلو أدمي ما عيسرا قبل ما نوح غيره بوزح غيره تايكون يقلو زبلكي أرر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 رrررrرrرrرrرrrرrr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 
عيته وانا زي سمع بالليل ودا عيته عياي قدفني عيكا الكون مريروني حيلوني كيدر حق اللي كبز عيني قدفني بدق ليدو كنبريه انا اسكسدايه حلفت بدو كند بشماي تصوعني فرا ينزبلاني بدق ليدو كنبريه انا اسكسدايه واي حفتي شح عمتها ينبرن سديا هزو لك كودس مالن ግን እሳ ያخبرخ ብለይሳ خبر የለን ስለዚህ ክትخبر ተደልኺ ሓሉያ دول حجزني وزيا حجزني يزير حجز خمدي تمام دنا عسلت مشانياتي حمش زرزر شكرا حمش سلالي ولا تعمل شكرني اني زودي ندي خلفني حمشته حمزة حمشته سلام عليكم بازر طيب شكرا سلام عليكم
ودوي حجزن ابو خي حجزن ودوي هلو برازري سلام عليكم للك برازري للك برازري سلام عليكم تواتي بتعمل جحا همنا انا خلينا خالو كمين غيرنا يوم زخونه كل زلمن دخاي مالت ياخون انت هافتم لما اني امسيلكم نايس قرب سؤال بيتو ردلي እሺ ፍቷት ተከታተልተክ ሳብ ሕዚ ትስሕቁ ትዛናግዑ ከም ትነብሩ ተስፋ ይገብር ሕዚ ድማ ናፍቶም ቀፂለ ዘቕርበልኩም ሓበሬታታት ኢና ክንሰግር እስኪ ፈለማ ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ብጣዕሚ ኣዘራራቢ ኮይኑ ዘሎ ናይ ህፃን ጳውሎስ ጉዳይ ኢና ክንርኢ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታት ህፃን ጳውሎስ ተረኺቡ ጽቡቕ ስማዕ ህፃን ጳውሎስ ተረኺቡ እናበሉ ብዙሓት ቪድዮታት ፖስት ይብሉ ብዙሓቱን ሼር እናተገበሩ እዮም ዝርከቡ ኮይኑ ግን እዚኦም ኩሎም ካብ ሓቂ ዝረሓቁን ህፃን ጳውሎስ ሳብ ሕዚ ምንም ከም ዘይተረኸበ እንዳሃዮ ካብ ዝጠፍእ ድማ سومنا قطيرو خمزلو يو نتحبر زركب اسكي ابز غداي زي عملكيتو نشنش زولو ነገር ነይ ሰሚና እንመለስ دهاي ናይ ህፃን ጳውሎስ እንሆ ሶምን ቀሪቡ ካብ ዝጠፍእ ክሳብ ሕጂ ክርከብ ኣይተኻለን ዘሎ ንብዙሕ ሰብ ሕጂ ደንፂዎ ገሪምዎ ዘሎ ኣብ ጀርመን ዝኣክል ዓበ ሃገር ሓደ ህፃን ማዕረኽንዚ ክጠፍእ دهاي ክስን እሞኻዝ ኩሉ ጻዕርታት እንዳገበሩ ከመይ ክርከብ ዘይካለ ንብዙሓት ሰባት ኣዛራቢ ኮይኑ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ኣብ ከም በዓል ጀርመን ዝኣክል ሲ ኣይኮን ደን ሓደ ህፃን ብዙሕ ክዛረብ ዘይክእል ገለጽ እዩ ጽርግያ ዝኸይድ ዝነበረሲ ወላነቶም ገበነኛታት ዝበሃሉ ብዙሕ ገበን ዝፍጽሙ ብዙሕ ሽጣራታት ዝጥቀሙ ከማን ኣውሽተ ሓደ መዓልቲ ኣውሽተ ክልተ መዓልቲኦም ዝረኽብዎም ከሃድሙ እንከሎ ማለት እዩ ንሓደ ዝጠፍእ ሰብ ግን ከመይ ይኽሳብ ሕጂ ዘይተረኸበ ንብዙሕ ሰብ ኣሻቃሊ ኮይኑ ይርከብ ግን ጀርመናውያን ኩሉ ዝከኣሎም ይገብሩ ኣለው ብላዕሊ ኾነ ብታሕቲ ኾነ ብሓንበስቲ ጌርካ ብፖሊስ ጌርካ ብኣኽላባት ጌርካ ናይ መጥፋእቲ ሓዊ ጌርካ ናይ ሕክምና በቃ ዝተፈላለዩ ትካላትን ኣካላትን ህዝብን ኩለን ማዕከና ዜናን ብዛዕቡ ዝዛረባ ዘለዋ ዝከኣሎም ይጽዕሩለው ስለዚ ዝከኣሎ እንዝገብር ዘሎ ሰብ ድማ ይቀንየልና ኣምላኽ ድማ ብሰላም ይረኸብ ህፃኒኻ ክትብል ትኽእል ማለት እዩ ንእግረ መንገዲ ናይ ሓሶት ዜናት ዝርግሑ ቻነላት ኣለኹም بعض هجي سماع باولوس ترخيبو ويدما قد سماع باولوس ابرو باغله مالتيسي زوم كم زعين الزينه تزرغحسي بيستغال متن قدوفو كندي جي قدوفو إلنا انا تزبغن ريو نغم عين الزرغح سبات 44 سبات سبسكرايب يغبرو مالتيو سلازي انت حزبون خمس تاكسر ان كلخا ابزي اتو الكاس ريبورت بلالا افتر ريبورتكم كتغبرو زغباكم منبر مع الخمسي عدل كتبهم زي طلالا جيجا اسلازي كلاتنا خمسين عين شانات جيجا حبرتا زبادما ريبورت قبرالنا افتنا جرمن ويب سايت افت فيديوهات كدنا تغبرو زلكم صبق نمسكن املاخ يحجزكم كنبل يغبانا مالتيو ايساننا غازيان نشكاب هاجر جرمن يغنيلي እሽም ባርከስ ተተተልት ከም ትሰማዕኩም ወይ ብዛዕባ ዝህፃን እዚ ዘሎ ሓበሬታ ሰሚዕኩም ኣለኹም ኮይኑ ግን ብዙሓት ሰባት እዚ ህፃን እዚ ተረኺቡ እናሆሩ ሼር ይገብሩለው ብዙሓት ሰባት ድማ እንዳዳናገሩ ይርከቡ ስለዚህ ድማ ፍቷት ተተተልት ከም ዛይነት ቪድዮታት ተረኺቡ ከለኹም ቅድሚና ብዙሕ ሰብ ሼር ምግባርኩም ሓቂ ዲ ሓሶት ዝብል ኣቲኹም ከተረጋግጹ ይዝግባ እዚ ለፍቷት ተተተልት ብዛዕባ እዚ ህፃን ኣብ ማሕበራዊ ሚድያ ዝረኸብኩ ሓንቲ ኣዘራራቢት ዝኾነት ቪድዮ ኔቶ ሪና እንመለስ ናባዲዩ ናብ ሓደ ዞባዲዩ كلاتنا خندلي نخلينا اب مخن كبر الاحوال حتىكم سكي ناتكم ريتو ليبن صبط زارب الله كبر حاو انتي ناتكم ريتو از ودنا ابو يزولا تاكتما وي وتي كابتا كتما تاي تبلو سخناتكم جمجام بس كل زراهم مو في ديسكابيجي انتي تبلو ابا الله تاكتما تفي وازلو وي وتي لو كال كتما يزولو كال زوبا هلو تاي تبلو سخم ناتي ريتو كمتي برشت كلاتنا زرعنا مالتي كنت تصبصاب زرعنا كنت ادلاليا زرعنايو ناتي داسيس ماينو نسو وصي كابت ختمه بتقولع وصي كاب كتما قداماي ነገር احات انغست ناي صلمات بتعمي فرحلو اوتيزم صلمات بتعمي فرحلو تقولع ابت برشت انا خم زنببكو سلازي وصي له كابت ختمه داسيس ماينو اوكي بايناي مغدي تايت بس باور نبعلو وجي كابت كتما وي سبالو مز مرحو سبات حبيهم لو تايت بلزها وي سبات حجي داسيزش في سبات حبيهم خبل ايكلنين سبات حيزهم لو كبل ايكلنين كمزي انتالو اسخاون تزاربكا اشمونت معلت ترخيبو تقولع تردي خان لها السو يزحبا زولمبر سبات سي بفلات حبيهم كبل ايكلنين بكونيل كحبي مكبل ايكلنين باسيرت كغاطم يخيل خون جن نسو اندحر ابانو فندات حبه حجانهم يغرخ رخبه تخالي سب كاليز مسلو سب مسو زلو يز مسلو زغون قلع خويدسي
كمي جيراني تورترو حجيس قلع سلز طفعنا ينامبر قلع نري بانوف نري دلا نامبر نورمال ليبن كلنا كو ينستهولولنينا بسم الله الرحمن الرحيم. Wir haben heute den 30.03.2025, befinden uns hier in Weilburg, Hessen. Erstmal für unsere muslimischen Geschwister Eid Mubarak und wir sind auf der Suche von dem kleinen Jungen Paulus, der verschwunden ist. Das erinnert uns ziemlich stark an Arian, den haben wir auch verzweifelt gesucht. Viele haben geweint teilweise damals und das war eine sehr harte Suche. Und am Ende ist leider tot aufgefallen. شن باركس فتو تختتل تم تراخمو منግስት ጀርመን ነዝቆል ዓዚ ንምርካብ ያው ዝካአሉ ይገብር ከም ዘሎ ክሳብ ሕዚ ድማ ምንም ዓይነት ከም ዘይረኸበ እዩ ዝሕበር ዘሎ ብዝኾነ ዝህፃን ዚና ወለዱና ቤተሰቡ ንኽምለስ ኩልና በብዘለና ብጸሎት ንሓግዞም ኩሎኩም ይፈቱ ፈጣርማ ነዚ ህፃን እዚ ምንም ከይኾነስ ቤተሰቡ ከረኽቦ ተስፋ ንገብር እዚ ለፍቶ ተختلتلنا ዝጽል ሓበሬታ ይኮስደኩም ኣብ ዝጽል ንሪኻ መከላከያ ሰራዊት ናብ ትግራይ ከኣትዩ እናተባለ ይዘሎ ዝኾነ ሓበሬታ ነይ ሰሚዕና እንመለስ ከዛሬ ጀምሮ የኢትዮጵያ መከላከያ ሰራዊትና ፌደራል ፖሊስ ወደ ትግራይ ክልል ከተሞች እንደሚገቡ የወጡ መረጃዎች ያመላክታሉ። ጀነራል ታደሰ ወረደ በአዲስ አበባ በነበራቸው ቆይታ ከጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ጋር በነበራቸው ውይይት የተደረሰባቸው የስምምነት ነጥቦች ከዚህ እንደሚከተሉ ናቸውም ተብሏል። የኢትዮጵያ መከላከያ ሰራዊት ወደ መቀሌ ከተማን ጨምሮ በነባር ካምፖች ውስጥ ይገባል። የጊዜው አስተዳደሩ ፕሬዝዳንት በአንድ ወር ውስጥም ይሰየማል። የጊዜው አስተዳደሩን ተግባር የሚያደናቅፍ ማንኛውም አካል ላይ ተመጣጣኝ ህጋዊ እርምጃ ይወሰዳል። ጀነራል ታደሰ ወረደ የጊዜው አስተዳደሩን ተቀዳሚ ምክትል ፕሬዝዳንትነት ሆኖ ይሰራል። ጀነራል ተክላይ አሸብር የታደሰ ወረደን የኃላፊነት ቦታ ይሰየማል። የትግራይ ታጣቂ ኃይል ወደ ተዘጋጀላቸው ካምፕ እንዲገቡም ይደረጋል። የተቋረጠው የፕሪቶሪያ ስምምነት ተግባር በተቀመጠለት የጊዜ ሰሌዳ መሰረት በትክክልም ይተገበራል። ለፕሪቶሪያ ስምምነት ገንዘብ የለገሱ ሀገራት አሜሪካን ጨምሮ ገንዘብ እንዲለቁ ይሰራል። የትግራይ ጊዜያዊ አስተዳደር ካቢኔ እንደገና የሚደራጅ ሆኖ በአዲስ አደረጃጀት ህወሓት 50%፣ ብልጽግና 25% እንዲሁም በክልሉ የሚንቀሳቀሱ የፖለቲካ ድርጅቶችና የሲቪል ማህበራት 25% ድርሻ ይኖራቸዋልም ተብሏል። በፊት የታጣቂ ወኪል የካቢኔ አባል የነበረ ሲሆን በአዲሱ አደረጃጀት ውክልና አይኖረውም ተብሏል። ተፈናቃዮችን ወደ ቀያቸው መመለስ በልዩ ትኩረት እንዲሰራ ከዚህ በፊት የተደራጁ የብሔራዊ ኮሚቴና የክልል ቴክኒክ ኮሚቴዎች በአዲስ መልክ ስራ እንዲጀምሩ የሚሉ ናቸውም ተብሏል። ለወቅታዊ አዳዲስ መረጃዎች እናት መረጃን ላይክ ፎሎ ያድርጉ። ሰበር ዜና ተሰምቷል። የኢትዮጵያ መከላከያ ሰራዊት መቀሌን ጨምሮ በትግራይ ውስጥ ወደሚገኙ ካምፖች ሊገባ እንደሆነ ተሰምቷል። የፌደራል መንግስቱና የትግራይ ጊዜያዊ አስተዳደር በተስማሙት ስምምነት መሰረት አዲስ ፕሬዝዳንት ለትግራይ በሚመጣው አንድ ወር ውስጥ እንደሚመረጥ የተገለጸ ሲሆን የአስተዳደር ካቢኔውን በተመለከተም 50% ከህወሓት 25% ከብልጽግና እንዲሁም 25%ን ደግሞ በሌሎች ፓርቲዎች እንደሚሸፈን ተገልጿል። ለተጨማሪ መረጃ ላይክና ፎሎ አድርጉ። ሽፍቶ ተከታተልተይ ተሓበሪታ ከምት ዝሰማዕኹም ሞዩ ቀጽልና ድማ ናፍትና መወዳእታ መደብና እናንሰግር ሞኒካ ብዛዕባ ዕርቂ ህወሓትን ህግደፍን ዝምልከት ኣብ ላይፍ ዝበለቶ ነገርና ይኸሙን አዲታት ኤርትራ እንታይ ይብላ ዝብል ሓቢርና ክንረይና ሰላም ዲ ከመይ ውዒልካ ደሓን ዲኻ ሰላም ሞኒ ከመይ ትሪዮ ዝጉዳይ እዚ ኣነ ወላ ሓንቲ በቃ ገሪም ነው ማለት ብጣዕሚ እንዲ ዝገርመካ እትኽዝረብ ዝከኣል ኩሉ ተዛሪብካ ኢኻ እዚ ተዛሪቡ ዘለኻ ሓደ ውልቀ ሰብ ስነ ጥበባዊ ኢልዎ بconfidence كن بلكي تباهل خمسة عين زرباتات كبلي لأنا قمت يبلين عند حرتبه هيلو خاني و عند حزبي أترى خبرك خلال لو في عم ندرن أب حرق أنا دلو جنا حرق أنو كي تود أخلو كم زعينة الزرباتات كزرب كله زي أنا أكتبت على حزبي أترى خمسة لو ميزاري أنا نعي إذا حزب زي أنا قد دم حلال فلو إزهم سبات زياتهم تمالي نحزبي أترى نسراويت إيرترا نجنرالات حلفتي إيرترا زصرفو زنبوريم استلين ده ولا دبيت ميديا حجي أبزي حسابات كهب كلنا حسابات ذهبت تقراواي يخطب لوا بعبيو عويلد الزارب كم دليتو نجيركم نزت قوامو إيرترا ندحر لكم أنا إيرترا ونتكم يتراترني سلازي حزبي إيرترا نوح كمان عمتات كمان داي وسده عديتاتنا خوفي لأنه كان دري بزحات عديتات الله نزوم استلينن دبيت ميديا دريوم عديتات بإيرترا بزحات الله عيلم يصوروا زيهم كم زدقوروا نزوم دقنا خمزي لمم لندرج ما عديتات الله إذا عديتات زياتن قصلن كحوي نزيهم من إيرترا مقطع مالت
ንዕቀት ህዝቢ ኤርትራ ይድርኤና ስለዚ ኣብዚ ስቃይ ንብልኒና ኣይነ ድግፎኒና መን በሎ መን ብዘይገድስ ዝተዛረበ ሰብ ዝዛረቦ ህዝቢ ኤርትራ ከዓ ንብለኩም ኣለኹ ኣነ ተሪር መልእኽቲና ነመሓላለፍ ሕጂ እቶም ሰባት እዚኣቶም እስተሊንዶ ደደቢዶ ኣብቲ ዓዲ እንድሕር መፅዮም መንእሰይ ኤርትራ ጉመዶም በልዎም ምክንያቱ ኣዴታት إهلا يندرغمهم كتصلقوا معتي هزبي إرترا كتصلقوا معتي الصم متيو مابقى اندحر أتي مابقى إرترا بخمس السرح بواقع من سي إرترا السرح بوليتيكا أي رأينني أنا بلوا ميدان محلال زوم كلته دبيت ميديا دو تمالي سراويت إرترا إذا أورزت قوي ما هتصندق تقراي كم زت جبرة كانت جبرة إيلو دزارم نبر أزيام أب إرترا اندحر أتيم من سي إرترا بلوا شو ماركس فتوى تختتلتينا إلى مو عند فيديونا تخسر حزراكم وتمثل نيرا بتوم تسحون تزناقعون كم تسحقكم حدش تحاول رتاتاتون كم زرخوكم تسفى أنا جورخو أبزغ تصل بخالي فيديو تميسلك سأن رخب سسنا ينعهم نحن كني يسعد شير لايك